سج گرهڻ جي بابت ڪجهه ٻڌائيندس. اسان جو جيڪو سج اسان جيڪي ٽي شيپس ٺاهيا جن مان اسان جو هي سج آهي، هي چنڊ آهي ۽ هي اسان جي ڌرتي آهي. جڏهن اهي هونء ته چنڊ جيڪو آهي ڌرتيء تي روز گردش ڪندو آهي ۽ جيڪي اسان جي اهو سج آهي ان جي ڊائريڪٽ روشني پوندي آهي ۽ اها خطرناڪ ناهي هوندي ۽ جڏهن چنڊ هڪڙي قطار ۾ اچي ويندو آهي سج چنڊ ۽ ڌرتي هڪڙي قطار ۾ اچي ويندا آهن ته ان تي جيڪي سڀ روشني چنڊ تي ويندي آهي ۽ جيڪي رهي ٿوئي روشني هوندي آهي اها اسان جي ڌرتيء تي ايندي آهي ۽ اها روشني سڀني کان خطرناڪ هوندي آهي ۽ جيڪو ماڻهو يا ان ڏي نهاريندو آهي ته ان ان جي نظر ڪمزور ٿيندي آهي ۽ مان ننڍن ٻارن سان خاص گذارش ڪندس ته اهي هن اهڙي سج گرهڻ ۾ ٻاهر نه نڪرن. اڄ به اسان وٽ سج گرهڻ ٿي ۽ چيل آهي ته ٻي بجي تائين اها هلندي ۽ مان ٻارن کي خاص چوان ٿو ته اهي ٻاهر نه نڪرن ۽ مان سڀني ماڻهن کي هدايت ڪيان ٿو ته اهي هن سج گرهڻ ۾ ٻاهر نه نڪرن. مهرباني.